أليكسي خمين أخا تحنتخا كمي كوينقا تيموزي تيعزك مزكي دكتور تيالخوانا دكتور كرئدلي كمرمرو تيمو قبر كمرمرو دكتور حزامزا تسقدغي تفلدي تيالخوانا دكتور حزكي مزكي أتكمرمرو كيولخكي سلام ناي channel تخاتل أخون تحنتهم أنا سلام أملاخ مسكن ببزنا أخمو سلامكم بزح ترفي للي همي لكم همي مشكم أنا سلامي كزاوير مسكن ببنا أخمو خرنا تعلم برقامي سلامكم بزح ترفي للي كورات ناي channel تخاتل يوم أنا نزا channel حدش لغونهم لايك سبسكرايب بمقر بيت سويخنو بيت سيدمهم بالمدايك هنا زريتهم أو كومنت ممات مبرتاهم أي فلين مالتيو سلتقور لي مبرتا ما يغني لي أنا تنكيو مالتيو لايك أي تحمو لايك سلتقوركم لي أو خزق أسوقس كان لي ملعال جمرنهم مالتي بيتسا أنا تنكيو بتعمل مسكن حزون متبعهم أي فلين مالتيو لو ما عندنا ما داليكس حزنا يوم مثلا أنا مالتيو بيتنا داليكس أنا منقو أليكسنا اللي التفتر نقر كلاتنا نفلت أخوينو لو ما عندنا ما ويزورو بيتي يو أليكس خملي حشو خملي يدعايو خملي حمومو كلاتنا نفلتيننا لو ما عندو ويزورو بيتي ناقزا دكتور حزا خملي خدت مالزيد وبس وسلاسي ناقزا دكتور حزا خملي خدت تعايتهم صغي مسورة ليلة دما دكتور تلا مالتي دكتور هو تايلخوانا دكتور مسورة دكتور قديتا تايمك عيو كذا تعطيدو مكمتخون كما تريد الخياء أبلتا مالتي بيت سرنا من ما يخونيس تهاد قبر كمرمرو أنا كمرمرو كاولي مرمرو يريومو قديتا أنا حكمنا نحس خيوت مزعن أكن يولن مالتينا تهدو تاين هو جيت أقام قليلا بفرح خلت أنت أنت دكتور مو أي نشتن نقر نشتن تأقام سلالو وقررو حسخن وقت مزعن لكن مسارح سلالي أو سلالو مسارحين أو حسخن وقت مزعن يولن مالتي بيتسا بيتشام ايش تقري ولا أنا حزكاك خليت ولولي مالتينا بيت رما أنا تلي وسدكاتلو مالتي لأني أنا كوسدك أي قاتلو الناس خدخي وانا انتوين خيتات غير خمس خسلامنا ليتنا مسلتا تايدا أمو قبر أزون زنقعية من تايدا خوينون هقزو ترلخي دخي بدعمكو يتقود انو بدعمكو حامنو من تايدا لي وصل خيو لاكتا مالتي بيت سونا تاي ملكتك سخي تاي ملكتك حاوي لاكتا مالتي حاوقا نحاوقا ريحا سوخسي نماني حسبتو لا مالتي بيت سونا للدما سلامنا ليمنا تاي قزانا دا قدفنا لخنوزنا أخونا دا حاج قزا نتيق نمنتاينا مساخ تربشنا نمنتاي تبزوزنا بزاخكا هيوتنا ندوزي هاي خيزا قزات مالالس لخيوتو لا مالتينا السار ما حاويو سلال حامل كتيغ مزا كتيغو دمو قديتا ايو تولا مالتينا قديتا خيخوني قزي مزغام لبختي ربشني حادو ليتولا تايخا خوينقا عين ترلخيا تمز تربش أنا سنع خالق أتعق سيان من تايخا سنة سرعات لي ترحزاتو لو مالتينا أسوغن تاي لي قارت يقولوا بيت سبجات هاي قارت تاقيراتكي مزعنا تايغت مزع حاكم حزاس لان مزع سيتا أقيراتكي يقولوا مالتي بيت سنة حاكم حزاس حكم دخس انقا وساد دخس انقا دحنا حشني الخان دخام سولطة إن خام عدم الحكم إنه يخام على الجار اللي نهدي من تاي ناتي خاكي خونسي بتاجارقة ما أدري متخلي حاكم ما أدري أنا عنا يخبي قد جو حتى هو صدقني خير مو اللي سمع اللي تحزن إيجارا مالتي بيت سونا تاجر خلي صخي أساسي دكتور حساب من زاب تعمي صبغنا كري لأنا يقولوا مالتينا
بيتي ما نوري لي بتعمل أنا عابزة قطع من بيت زر بخي عملت لهم عنده بخون بقى عندي بيتشا دراما يكون حق يعني بتعمي واللي سمع كام حنت قارا نستيتي حق يا بيت بقى ناتي ترسل بزح ነገር يترسسي ድንገት ካዜሮ ትልሉ مستقرسه مستقرو لي تللي سب قاروسي خال ነገር خال ገጽ ወይ خال حدش ባህር ከምጽልኻ ከሎ ብጣዕሚ ይከብድ ብጣዕሚ ማለት እዩ ናብዚ ትላ ታጌራ ትምጻ ጸገም የሉ ቀደማይ ልጎርዎ መሓዝተይ ብዙሕ ሓንገላት ኣምብስ መስለሲ ብዙሕ ሓንገላት ዑማዮም ብዙሕ ካልቃሪዎምሲ ገለኦም በሃይላንድ ይዋገሎም ጋልሰ ኮንቲንዲያ ኖሪ ብቻ ኖሪ ይብሉ ይወቅሳ ማለት ሊልና ሊሊ ብጣዕሚ ትሰምዕዋ ብዘጋጣሚ ታይድ ኣመለ ይጎርዋ ባዕላ ስነ ስርዓት ትሕሲ ታይጎርዋ ነውርዎም ባዕላ እንዲያ ትመጽላና ገዘይ ኣነ ይደልያ ንምንታይ ባት መላልሳ ትርብሸኒ ዋ ዓዳሙ ዓለይ ትኸሊዳ አትል ማለት ይልና ንሱውን ታጌራ ይል ነይሩ ቤተሰብ ማለት ይና ሕክምና ተሪ ወስደካ ኣነ አይኸዲ እና ስራሕውን ለኒ ሃመ ገብረ ክሰርሕ ሃመ ገብረ ልቤ ጥፈክ ሰርሕ ይኻልኩ ጭንቀት ናይ ሓሳሲ ስርሕ ከስርሕን አይኻለይ ትብሎ ማለት እዩ እና ተኾን ክትሕስ ስለምንታይ ትሕስ ትላ ሌለ ማለት እና ንሓዊለ ሓሰኹን መን ክሕስ ትላ ሰለው ማለት ቤተሰብና ማዝል ጥዮ ማዚ ልንካኮ ለሕክሞ ዲስ እንክትልኩ ኮይንኺ ታይኽባለቁ መጽመጽ ትላ ማለት እና እሳውን ሞ ይርኤል ደንክካኸ እንክካኸነ እንትን ከነ ይርኤል ደ ታይዳ አማ ሕክምና እሽካሕ ዝለይ ኸደ ገጽኮ ትክክለኛ ይኾነን ለሎ ኖርማል አይኾነ ሃኒንኩ እንሆ ፈዚዝኩ እንሆ ትላ ማለት እና ሊሊ ደማ ታይኾን ለህን እንታይኾን ፈዝ ሱስ ምንም ይውሊ ሰላም ነው በቃ ናኺ ክትመጽለይ ግን يحمم ገለ ይኹን እና ሕማሙ ስኺ ክንበር ካል ሕማም ይውሊ ትላልሊ ማለት እና ቤተሰብ ድማ በቃ ሐኪም ቤት ኽድ እሺ ከዲሞ ናብ ገዛ ኽዲ ኣነ ከዲ ይውላ ማለት ከዲ ችግር ይውሊ ይውላ ክመጽ ከዲ ናፍት ሕክምናሞ እስክና ገዛ ኽዲ ና ስራሕ ኽዲ ይውላ ማለት እና ጠብሩ ሃመ ገይረ ኽድ ሕክምካ ባክ ኸትሮማ ነው ኣነ ከዲ ችግር ይውሊ ንስኽ ኽዲሎ ናገዛ ይሰዳ ይፋኖ ማለትና ለለ ደማ ተሰምዕዋ ያው ኣና ክጨቃጨቅ ይደሊ ግን ዘቃል ዓዛሲ ንምንታይ ያባን ገዛናት መጽ ንምንታይ በዓዳለይ ትውዕላ ማለት ትጥይቆ ማለት ይስውን ታጌራ አም ሕሙም ትጥይቆ ካል መጸት حاكم حزانا ዝናል መጸት እሳል ገወረቶ ምን ይገወሮ በጣም ባጽቡቅ ጓረው ከገራት ለይራ ማለት ይማዚ حاكم ዶስድ ማዝዶ ወሳድ ሲን ካትሎሞ ዋ ምን ዳጠይቅን ምን ዳስድን ኮይን ላይ ይውላ ማለት እና ደህና ይዲ ኻኒ ናና ይደል ካይም ሰረቶ ነው حاكم ህስኻም ጻን ናና ማለት እንኮ ይፋላል እዩ እናሳ ጽቡቅ አገራት ለና አየይ ሃም ነገር አይተልያ ሰላም ኹኒ ምን ታይኽባት ጨቃጨቂ ይና ማለት እና ሊሊ ከም ሊሊ ነገር ልጸላ ከም ሊሊ ሰላም ልደሊ በቃ ሓዳር ልደሊ በቃ ጭቅጭቅ ልጸራ አለዶ ትናገሩ ትናደድ ጨቃጨቅ ትባስ ትደሊላ ግንደለ ሓዳራ ስለትደሊ ዱስረት ፈቲ ኩሉ ውሽጥ አን ሓራረት ደጋ ፍሽኽተን ማለት እዩ ካንገት በላይ ፍሽኽተን ነው ምሕጋስ ማለት አነ እንደ ብቻ ከሄድ ነው هو ሐልፊ ሃምናይ ልጅ ወለ ሐቀየ ቤት ሃምናይ ልጅ ወለ ታጋሽ ልብ በቃ ትዕግስቲ ሐቀየ ትዕግስቲ ይወርድልና ይፍጠረና ንኩልና ማለት ይሆናቴና እነት ታጋሽ ሰመጨረሻ ዕውቲና ታጋሽ ሰዓት ንኩን ተኸልና ማለት ይብደ ነና ቃዕም ታጋሽተን ሆን አንኳ ትዕግስቲ የለይ ቤተሰብ ጃግን እግዚአብሔር አምላክ ታጋሽ ግበረንና ወልኩ ኩሉ ጊዜ ይልሙነና ታጋስ ዕጉስ ዕውቲ መጨረሻና ታጋሳት ንኩን ማለት ቤተሰብ እና ኩራት ናይ መጨረሻ ቪዲዮና ናይ ለማንት ቪዲዮና እዚ መስል ነው ማለት ይወቃጻል ቪዲዮስ ካውነራኸብ ሰሰናይ ነው ወልኩ ብዝክሳና ወተኩም ማለት ይው ሰሰናይ ተጽቦ
تطعموا مموتشا لبلنا عكم ناركو بذك سنواتكم كوراتاي باي باي.